حيدرآباد مان اوهان کي خبر ڏيون سنڌ يونيورسٽي جي اڳوڻي V C doctor Fateh Muhammad Burfat جي ڪرپشن واري معاملي جي حوالي سان اينٽي ڪرپشن کاتي پاران سنڌ ۽ مهراڻ يونيورسٽي جا 11 استاد ۽ آفيسرز طلب ڪيا ويا آهن. حيدرآباد مان اوهان کي ٻڌايون پيا سنڌ يونيورسٽي جي اڳوڻي V C doctor Fateh Muhammad Burfat جي ڪرپشن واري معاملي جي حوالي سان اينٽي ڪرپشن کاتي پاران سنڌ ۽ مهراڻ يونيورسٽي جي 11 استادن ۽ آفيسرز کي طلب ڪيو ويو آهي، 11 استادن ۽ آفيسرز کي سڀاڻي رڪارڊ سميت پيش ٿيڻ جي هدايت ڪئي وئي آهي، هن جا تفصيل معلوم ڪيون ٿا فيض کوسو کان، جي فيض ڪهڙا تفصيل آهن؟ جي طرح سنڌ يونيورسٽي جي اڳوڻي vice chancellor professor doctor Fateh Muhammad Burfat خلاف مبينا ڪرپشن ڪيس ۾ سنڌ ۽ مهراڻ يونيورسٽي جي 11 استادن ۽ آفيسرن کي سڀاڻي اينٽي ڪرپشن آفيس ڄامشورو ۾ طلب ڪيو ويو آهي. Assistant director anti corruption establishment Jamshoro پاران سنڌ يونيورسٽي جي رجسٽرار کي هڪ خط لکيو ويو آهي جنهن ۾ چيو ويو آهي ته سنڌ يونيورسٽي جي اڳوڻي vice chancellor doctor Fateh Muhammad Burfat خلاف داخل ايف I R جي جاچ جي سلسلي ۾ گڏيل انڪوائري ٽيم قائم ٿيل آهي جنهن وٽ بيان رڪارڊ ڪرڻ لاء پروفيسرز ۽ آفيسرز کي موڪليو وڃي ته جيئن سندن بيان رڪارڊ ڪري جاچ جو دائرو اڳتي وڌائي سگهجي. ان ڪيس ۾ مهراڻ يونيورسٽي جي ٻن پروفيسرن کي به جاچ لاء طلب ڪيو ويو آهي، جن ۾ professor doctor Feroz Shah ۽ professor doctor Asif Shaikh شامل آهن. ان کان سواء اينٽي ڪرپشن کاتي پاران مهراڻ يونيورسٽي جي جن پروفيسرز ۽ آفيسرن کي طلب ڪيو ويو آهي، تن ۾ professor doctor Sarfraz Solangi, professor doctor Imam Uddin Khoso, professor doctor Muhammad Saleem Chandio, professor doctor Amir Ali Abro, Muhammad Mashooq Siddiqui, Kashif Ali Narejo, Sajid Qayyum Memon, Ghulam Akbar Solangi ۽ Abdul Rahim لغاري شامل آهن. اهي آفيسرز ۽ پروفيسرز سنڌ يونيورسٽي سان تعلق رکن ٿا. اينٽي ڪرپشن کاتي ڄامشوري پاران اهڙو ليٽر جاري ٿيڻ کانپوء سنڌ يونيورسٽي جي رجسٽرار ڊاڪٽر غلام ڀٽو پاران به ڄاڻايل پروفيسرن ۽ آفيسرن کي الڳ ليٽر جاري ڪيو ويو آهي ته هو سڀاڻي اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ ڄامشوري جي آفيس پهچي پنهنجا بيان رڪارڊ ڪرائين. سائره. مهرباني اوهان جي فيض کوسو تفصيل ڏيڻ لاء.